بسم الله الرحمن الرحيم. كتاب الإيمان. بسم الله الرحمن الرحيم. باب قول النبي صلى الله عليه وسلم: بني الإسلام على خمس، وهو قول وفعل ويزيد وينقص. قال الله تعالى: ليزدادوا إيمانا مع إيمانهم وزدناهم هدى ويزيد الله الذين اهتدوا هدى والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم ويزداد الذين آمنوا إيمانا. وقوله عز وجل: أيكم زادته هذه إيمانا فأن الذين آمنوا فزادتهم إيمانا. وقوله: فاخشوهم فزادهم إيمانا. وقوله: وما زادهم إلا إيمانا وتسليما. والحب في الله والبغض في الله من الإيمان. وكتب عمر بن عبد العزيز إلى عدي بن عدي: إن للإيمان فرائض وشرائع وحدودا وسننا، فمن استكملها استكمل الإيمان، ومن لم يستكملها لم يستكمل الإيمان. فإن أعيش فسأبينها لكم حتى تعملوا بها، وإن أمت فما أنا على صحبتكم بحريص. وقال إبراهيم عليه السلام: ولكن ليطمئن قلبي. وقال معاذ: اجلس بنا نؤمن ساعة. وقال ابن مسعود: اليقين الإيمان كله. وقال ابن عمر: لا يبلغ العبد حقيقة التقوى حتى يدع ما حاك في صدري. وقال مجاهد: شرع لكم من الدين ما وصى به نوحا، أوصيناك يا محمد وإياه دينا واحدا. وقال ابن عباس: شرأة ومنهاج سبيلا وسنة ودعاؤكم إيمانكم. كتاب الإيمان دا دوتيا اکھان گانا پھر دوائی ایمان نے پتے تے اکھان ایمان سرا بالے ایمان یہ اڈے بیا بالے سوئے ایمان سرا اب کی اوہ ٹھوکھان جین یوں کی جین ارہ وہ ایمان لو کھورے شریعت یہ اڈے بے ماچرو اللہ کو لکھان جین کفر نے سنچیں بے کفر نے ایاری آلوں سنچیں بیرو اللہ کو بے لکھان اللہ کو بے لکھان یوں میں یاو کفر ایاری کو سن لے سنچیں اراما ایمان نہ پیزو سنچی آمے سورا اللہ جو اللہ سائنے آمے اللہ جو رامو کو اری ایارے آلوانے شاو آمے ویوئے نیان اللہ شمیر چنلو لکھانو مبازی پیر اورے تو یہ رسول کے سونارے ایار دائیں گو تینڈی یا تینزو آنے لکھایا اراو ایمان لو کھورا آرے ارو ایمان ما اسینی امیائی شیدے ایمان ما اسینی امیائی شیدے ایمان یا بے اچھے ما پیوا تو آما لے سوئے یوسی گوائیں ایچھے ماں ایمان گا او نلونا اٹھیں انتھے یو گوا ماں اری لیے ایمان گا بابی ماں لے کیوا گوا ماں آرے اللہ شمیر چندرو کیوا لے ایمان چھنینو مبادی اور ایمان گا ابھی دا ایاچی میں سوئنو زگا تکھو گو مانے لو لکھان لائی گا دا ایمان شریعت یہ وہ حراما چرو اللہ رسول یوساں آرے ایارے آلوں گو سیوکو با تھوکان بیرو اللہ یہ رسول یولارے ایارے گو لکھاں بیرے نو پائی ماں ارارے گو کورائیں بالے یوں چی لائٹا اپی ارارے گو کوٹھے ماں نا یو لائٹا گو رے ایمان لو کھو رے محدث کے چارو ترو گا ایمان گو بالو پیو لے سویں نلون داگنے ٹھوکھن جیں نلون داگنے یسو جیں کھانا کو اسے پائی نی انی بیرو ماں اللہ یہ عبادت کو لو چھیں عمل لو چھیں اور ایمان گا تو مائن سے دوائے یہ لو نلون دارے نے یوں کیا میں تین نو شاہ نے یسوا میں تلو سے دیکھانا کو یہ لے اری اللہ لکھاں بارے گراو عمل نے ترتی جایا میں دو دو لے جمہور اہل سنت امیا اہل سنت والجماعت کا چرو موہو دو دیا لا الہ الا اللہ پھمے لا الہ الا اللہ فلائٹا نے مسلم پھر دعا بھی نلون دارے لکھاں نے بزرکہ نے یسوا رے مسلم پھر دعا تتیا اسے پھر دے عمل لوگ چھیں ملوگ چھیں زورا اکھوڑ آگے نمان مخدلو اپنو اسلام مہوٹو ادو محبو رہے دا جاؤں ملو کیوا رہے ایمان عمال کا کیوا رہے ایمان نے تسائنے یو یو ایمان نے ایمان کا عمل لو کو لوا میں مو ایمان مشیح اللہ پیولو رہا میا اوڑے ارہ جمہور اہل سنت کے تھاما چرو کیوا رہے ایمان لو اڈی بیتیاں ہیں نو نلوندہ لے تھوکھا میں نوکہ لے یوسوہ میں
كنا كو أسيب بيني على أرانا بده أمر لو أمدا جمود أهل السنة أرو جنو رول أهل السنة أبي واحد لكنه مبادي أرو أتيد أسيب كارو نلون داره كني يومي جيو خوره جمود أهل السنة كا بغله نلون داره ني الله يومي راو إيمان لو خور نلون داره ما شيء أم أديكا أرو بلو بهم سو جنو رو تيا ما إيمان ما أباين تومان شيء ده نلون دار يومي أم نو شاجو سوا مه أي نوع بيمان كان أكو يه أسيب بيني نه لكن باله سلاو جنورو باله يا هم توبيو أرو دي مال أصلاً أذن بقول لك كتاب الإيمان إيمان كو جنورو تيجوا تيجوا سكار دامات بركة تمول آلية سيئة بقول لك إيمان كو تين بود الدنيا ما ألوه كوزون لين ليكو شيء أرا باله سه بثما أذن غا إيمان كو جنورو تين بود تكاره الله يه نشاني ليه وشيا جنورو تبلیغ مالے چابو رہے کھنا کھنا اللہ یہ اچھاؤں ہو چیچے مو ممیا سنزا میں ممیا پیو میں ممیا ناٹھاؤں میں ممیا چین ایری لیگو جلوں یہ تعلق کا تکورے بے ارا آلوں کو گور و فکر اللہ یہ نشانی دی گو چیا حضرت ابراہیم علیہ السلام کا اللہ یہ نشانی دی گو چی بھی اللہ یاؤں شارہ رہا اور پرما ہو تو ایمان کو تیجنے تینجنے سوئے اللہ یہ نشانی دی گو چیا میں آپ تو لے کھنا کھنا چابو رہے لبوي مدوم كل ما كوكنا كورا ما بشاين وما بالي الله شي جون بولين دوام ارو امياي اوي ني شا جاملو شيخ شهاب الدين نشبندي رحمه الله عليه كورا لكو ثاونتي لاي ني ما الف لام لام ها لي دي الله لي دي اوي هو دي لاي شا ني اوي ما توي ما كو لكو بي كو خان تي لاي الله مي ني ام نو دي بما سشي دي بما شي ستي نيا دو اكي لو تیاما کوزے نے کو یوگا الو تچھولو رے بے دی لکھنا ممان تفہما شیست تے تفہما تشی کونائیں کوزے نے کو اللہ یہ گوندو آرہ کوزے کو با بے شیرہ مہو دمیں عام حدیث دیما ثابت دیدا کوزے نے کو دگا عوام الناس نے تامان دنزاری تیا میں کوزے نے کو عالم نے تیا میں گوندو آرہ تو یعنی چھو سے اری تھے گا نوڑا اکھس الخاص نے اللہ ماں تینے تونے چھی بیرو ماں گوندو رے شیرے آلو تی تھا فعالا لما يريد كده احسن الخالقين جد خالق هي داتا تا اريا نيجي كوي كوي خالا را مين ارا كوزه نه كوغو شيجي ارا ريو جنو رو نيزن تامي سوي نه دنیا آخرت جي مسائل آلون حل ته دوام آلون لوي كن دوام بلاو ما مچاو دگه گونو كوزه كوباو كي پیرو ما تيشا بائن نامنی مچا اما اي نامنی کا چاما اي لون آلون ايا ماندميا مسألا آلون كوي بوا ما چون توين يره ayani alon atwe aidan ma fee ba bi da be inshallah allah ne amalon na ne tawfiq chi mino bu ba ke amin aro number 1 ka allah ne nishani di uchi bi lo iman no tin yu me number 2 ka chero nabi re athau patti o phat bi iman go tin yu me chano ro di ne ya asbab ka ni chano ro limited asbab ka tong khai na tin khai na mo asbab is a pc ni pc ya re alon tong khai na shariat ta mino ara o atong pyu damage ara machine ma phi bu dao twin ya me ngaro nalon da de ma mho bu de ai the o de win ya ma mho bu ara o le ko the o twin ya ma mho bu asbab ka tong wa de law be bas aro digni asbab ka ni chano ro ma jo u aro allah ga pya lai de chi de yusuf alai islam go ye rin na ma the lai do atat khone ne be shi di di khle le ye rin ne ne ko dai belo ma apo tat nai ne yi chin ma shi asbab ma shi cha lai da ni ko re be cha anaw ka ni kong de o lut da allah alo ไอ้กงเรียนนะลงดารมาดิกะเลอเซซูราแลแท้ไปดาอัลลอฮ์อะลุซาฮิรันมาอเมโตราแลไม่ชื่อเกเมลูแลไม่ชื่อบามาอัสบาบซูราไม่ชื่อดาแมอัสบาบโกตัยยาลงนิรามุสับบับุลอัสบาบอัลลอฮ์อะรออกูฮะซะมียูซุฟอะลัยฮิสสลามโกขอตวาบิจุนอะเพ็นเนยองบไลจุนอะเพ็นเนยองไลเดนาวซอบะลูบะลูบะลูบะลูเนมิสซีรีเยกาวซองไอ้มายอกวาเลရောက်ပြီးတဲ့နောက်ပိုင်းမှာလည်းအာဖို့တည်တယ်အရန်ရောက်ချောတဲ့အပေါ်မှာကြံစီပြီးတော့မှဆွဆွဲခံရပြီးတော့ထောင်ထဲမှာရောက်သွားတယ်ထောင်ထဲမှာရောက်သွားတဲ့အမျိုးလည်းမရှိဘူးပတ်စံလည်းမရှိဘူးဒေရဟမ်အချို့ပတ်စံနဲ့ရောင်းခြင်းခံလိုက်ဟာဇရတ်ယူဆုဖ်အလိုင်စလမ်ကိုကျွန်ဘွားမှာရောင်းတော့အနည်းဆုံးဈေးအပေါ်ဆုံးနဲ့ကဘာမှာအဲ့ဒီအရင်မှာရောနောက်မှာရောအဲ့လောက်ဈေးပေါ်ပေါ်နဲ့ကျွန်မရဘူးအဲ့ဒီလောက်ဈေးပေါ်ပေါ်နဲ့ရောင်းခြင်းခံရပြောနေတာပါလေအစ်ဘပ်ဆိုတာဘာမှမရှိအမျိုးလည်းမရှိဘာမှမရှိအဲ့လိုမျိုးအလ္လာဟ်နစ်ပေါင်းများစွာပို့ပြီးတဲ့နောက်ပိုင်းမှာဘာလို့လဲထောင်သားဘဝနေပြီးအလ္လာဟ်ရှင်မြတ်ကခဇာအင်ဘဝဘာနာထိန်ဘဝနိုင်ငံရဲ့ဘာနာထိန်ဘဝ
نو سو نعنى يه أو تو تو أكينه الله بلين بوما بيتهم يبيار تويلا نا الله تهما أميوشيما أسويشيما غوشيما ياروشيما آناشيما بسنشيما بامشي نا الله أتوا باملو منو أتوا لورا ده منو أتوا لورا الله ولا نا الله لو بيما يا الله بيالي أرو نبي ريه أجاو خبيه نجنو رو إيمان روتين يام تارو نبي تيو ريه أجاو مو نبي ريه أمياء أجاو دا بيوين ده جنو بما أتكو بيولاي دا نمبر 3 اچرو صحابہ ری اچاؤں پھشو لیلا پیرو ما چنو رو ایمان لوتے ہیں اللہ نے اللہ رسول کو چھتتا گو تیجے نئے سوئے حضرت ابو بکر صدیق اچاؤں میں میاں پھائیا اللہ یہ مزاج کو تیجے نئے سوئے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے اچاؤں میں میاں پھائیا آپ تو لے چابو رہے حضرت عمر یہ رائی پو ما سب کو گو آیت اللہ چھاپی لائے سب کو گو نو دے تون تیری نا تیری روایت تی امیائی شیر ہے دے میں منشا ڈھارائے تمانو نے سلام کو تواب لے نے پیورا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مقام ابراہیم نا یاوے نماز کھچے دیکھ پاؤ گے ارو حضرت تمانو نے سلام کا پیورا او عمر اتین گا نانے بلاو نسبت سی لے اری چھ یا نے حضرت ابراہیم علیہ السلام جو نا یہ اب ہو جائے ماں باپ نانے لے نسبت ایاں سی لے نا یہ نہ لوں دار مال ایاں کھچے نے داسو کورو جنو پھلائی دو میں موگوڑے عمر ارش بوگا اللہ کا مکھائیں گے گھر باما کو دبو کو سنڈا میں لو لو میں آؤ ایری لو پھر جگہ پیوا دے اللہ اس میں آیت چھا پی لائی دے مینو ری مقامی ابراہیم کو یاو پی سو ایں یاو نماز کھٹے نہیں آ پھر لو اور ایں نیا ما نماز کھٹے نہیں آ پھر لو جو اکو چی لے اللہ یہ مزاج دینیا ما یاو اللہ کا دینیا ما نماز کھٹھائیں میں تینی سیٹ تھے ما اللہ آیت چھا پی اور پیو جی نا بالے سو منشا اللہ یہ منشا ری وہ تی دے جہاد تے گھما تمن میں سے ہم نے صحابہ ری عالم مشورہ پی دلوڑیو بلو لولا با بلو لوا ما لے یا رسول اللہ چنو رو یہ امیو تمی پرتھما او دو ہو او دا مسلم پھر تے دے حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ تکے ما لی بائیں پائیں دی رو ما کلا او بٹ جائیں سوی پی رو تکے دا دیلو کاون نے کو رو لُٹ پی بو لوما ما پھر نائیں نی چنو رو نان لے کاون ما بی عزت لُٹ دا امینے تاو کھویرا امینے تانے او بے عزت لوگا ای لو میو ایاری ای لو لوری دگنے چنو رو لے تھے ما اللہ موقع پیرا حضر عمر یہ زگا روایت ما ایک ٹائم نہیں در دگنے اللہ گا چنو رو پیان بیرو اپنی یہ پیرا چنو رو ترو لوکھے دلو اللہ گا پیان بیرو ما ترو پیا ای اچھیں جاما چنو رو گا بالو ترو اشو پیا ما لے اشو ما پینا ہی چنے صحاباری آلو باما شورا پیلے حضر ابو بکر یہ امیو حضر ابو بکر وہ الگ حضرت عثمان نے انیو حضرت عثمان کو الگ بدو بدو رے امیو تو الگ اڑی لوری الگ ترو چائی ڈالو لُک پی دین لُک پی لائے چائی ڈالو مابو دے اڑی امیو رے بے چنو رو دکھا پی را مولا اڑی اچھے نو امیو سو بھی مٹھاو شو گئے بگنے چنو رو امیو سو جڑو ٹھاو شو اما ایسی ما اللہ کا پیرا او نبی اتیں گا نا اللہ نے اتیں یہ یان دوری کو اتیں گا تان جی انیں گے یو پیو لُک پی دین الا نہ اللہ یہ فیصلہ گا ڈابے تروڑی کو آلوں کو تپ لائیں حضرت عمر ٹیا اٹھے نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ نہیں اٹھے یہ رائے حضرت ابو بکر صدیق تو اترا اسلام نے پتہ ہے مناتلو محبو مناتلو محبو دائے میں بالے رحم زنگ نیارے تروڑی ابو کھنلو پیلے میں پین اروڑی پیوپیا میں پیلا میں نوڑی امیو میو توی بھی رو دے میں اللہ کا تی ہدایت دکھاؤں نیا فیصلہ لوگ تھا سو میں لوگ فیصلہ لوگ تھا ہدایت حرام کے پر جابے اور صحابہ ری اچاؤں پھتی سو یہ چنو رو بابی مالے ایمان جو صحابہ ری شیئر نے تین لیوان حضرت عمر رضی اللہ تعالیٰ نے اعتقاد نے پتہ ہیں تروپین ہیں حضرت اسود کو لنیو ٹھو بھی رو بھی رو میں جنت کا لالا بیا لالا بیا بے لالا اگر یہ دا نا یہ چھتو گا میں منائیں گے نا عمر نامو مشید تمانو میں سلسل نانو میں نانے دابے دلو تامبو شیرے بھائی اتیرے دعان ماں بھائی اتھے تے تکنے قرآن میں اللہ امیشی لائی تے تحت شجرہ اری اپنے او ماں بھائی اتھے تے لیو آلو گا اللہ چینہ کو آبی گا اپنے اللہ پھے بھی پیور رہا قرآن ماں دمیں سیمپیاں نے راوی رے امیشی رے نارو کورائی پا رہے اری ماں بھائی اتھے تو دمیں اری ناما شیرے تکنے تون لے میں شیرے رے بے اپنے او رہے گا نارو رہا ہوں مامی تمہیں نو تنکی لائے دے حضر عمر یہ کھی آؤ دے جے لوریا ایما سجدہ لوٹا آج برکت تن عریب دے پہ آؤ مارا نماز تو اپھر بے اپنے لے جو اٹی چاہ پارے لورا مممی یو کیوں نہیں رہے نو پہنے لوریا بالو لالے گولو کھلا کی رہے نماز پھر دے تچوہ اکھاؤ کھا رہے تچوہ اجوہ کھو رہے
ဟိုလောက်တဲ့ဒီလောက်တဲ့ဆိုတော့ဒါအကီဒတ်ဖြစ်ဖြစ်စီတော့မှာအကာယတိဖြစ်စီတော့မှာဟာဇတ်အူမာရ်ရဒီလောက်တန်အပင်ခုတ်လိုက်အဲ့နာမှာရှိတဲ့အပင်အကုန်ခုတ်အပင်ခုတ်ရခြင်းကတမိုင်းဖြောက်တဲ့နေရက်နဲ့မဟုတ်ဘူးလူတွေရဲ့အကီဒါကိုထိန်းတဲ့အနေနဲ့ဒါကြောင့်လို့မော်လာအဘူလ်ဟဆန်အလီနဗီရဟ်မတူလာအလိုက်ပါအမေရှိလဲကြိုက်တလို့အကီဒတ်ဖြစ်ကြိုက်တယ်လို့ကြိုက်တလို့ချက
ايان چھم بے آ ايان نے میاو سامے سو ايان لے اری اتھے ايان ما کو یہ ایمان کو پین تھا کو یہ اقائد کو پین تھا مو عقیدت لون چوئے شرک پھن عقیدت لون چوئے شرک پھن میں آپ کو چابو رہے نظام الدین اولیاء براو چیرے تلو دینی لے امیر خسرو رحمت اللہ علیہ وسلم اللہ چیما رہے تلو دینی تو یہ گراؤں گاتے ہیں اور لاپیں دیکھا جا صاحب کا مفہیں منی نائیں تاؤں میں لو لائیں پیاما تکو مو تکو پیاما تو یہ لابی رو چاؤں میں لو تیو پیو سیائی رو چنو تکو پی یہاں لو اٹے بار ہے سرو پاما پیلیا میں سرو پھنا چھو بھی پی لائے پھنا لے اسو بھائی تو روزی نے بلاو اکاؤں سیما پی لائے دے یو میں پھنا یو دعا رہے اسے پی دعا لے امیر خسرو رحمت اللہ علیہ لہما لہا لانے انہیں باتری دے سرو دشائی نظام الدین اولیاء پھنا جو تو تیرے پھنا کنا لے تو آلانی رو تیرے ارو تو بابا لے تو اینی آپ پسند تکو یا لارے تو اب یورا مینگا ہو رہے دی پھنا یاؤں لائے تو کہوں پیورا ادگنی ایود ہوگا انہیں گرد ہوئی پی دعا دی ایڈ ادگنی گرد پی دعا ہے تو متیو دی پھنا تا مو بلاو شی لے تو متیو دی پھنا کا بلاو اسے یا پھنا لے ارو بالو لے تو پسند پی لائی دے تو پیو بھی رو ماں پھان دکھاں ایود پھنا اسو گوں گا ہو پسند امیائی پی بھی رو نیا پی بھی رو وے دوارا ایود بے دو کوئی بے دو یاؤں لائے ارو بالو لے تو اری تو رو زنگا گوم ماں تے بھی لارے شاہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ پھنا پیرو پیو رہے حضرت شاہ صاحب یہ اوڈا حضرت دے دیما یا یہ پھنا ہے تے لیتے ہو چیما پی لو جنو یا وہ لا رہا سو یا یہ پی ای عقیدت کو چی دی یا چھ چھ پی رو ماں تھا پی رو ماں پھر پی رو صاحب نسبت لو پی جائے پیو جنا بالے سو بوا پیاؤں گا چنو رو اری لو نسبت پی یوا ماں انشاءاللہ ارو بالے نمبر نے کا صحابہ ری اچاؤں پھر نمبر تو ماں نمبر تے کا اللہ نشانی دیو جیا میں نمبر نے کا نبی ری ہے اٹھو پٹیو پھایا میں نمبر تو صحابہ ری ہے اٹھو پٹیو پھایا میں نمبر لے گا ایمانیات نے پتے تے حدیث نے کو پھایا تے یاری ما ایمان نے اجاؤں نہیں پا اگر حدیث جو میاں میاں پھا میاں میاں مذاکرہ لو نہیں ہے چنو رو ایمان کو تمیاؤ لالے میں انشاءاللہ اوپما آنے میں حدیث ماں شیئے الحیاء شعبت من الایمان اشتیاہ ایمان نے اکائیں اللہ چھتے ہیں الطهور شطر الايمان تن تن کے میں نیجے ہاں ایمان میں توہ پھر دے ساتھ جن ایلی لو میو حدیث کی امیائی بے چیر آپ رو چاہو ہے ایمان ماں اکائیں کھنے سے چو شی دے انہیں زو اکائیں آبالے لہما سن جاؤں کھلو تے پھیرا دا ایمانی انہیں زو ارو جنو رو رے ایمانی انہیں زو رو کیورا لومو یہ ماں انہیں زو لہما لو میاں زدوی ٹھوی دارے جون زیا کاؤں میں کولے میں میرا جون دارے کو تے پھوں بھی لائے دے نوٹھا لو مجون یا دل نو یہ ما امین زو مو بلا ارو ایمان ما ارا انین زو اسیں بے شی دی ارو اری لے بو پھت وا بھی سو یین دے اری ایمان کو اکو تین لائی دی تین لائی پھر اے ایمان تو ما مے جین نے سو الو نکو لو وا تکو ذکر میاں میاں لو وا میاں میاں پیو ما میاں میاں ٹا یا میں ارا سو یہ چنو رو نلوں دار ما تھائیں دو میں اذا تکرر الکلام تقرر فی القلب بے زگاو میاں میاں پیو لے اری زگا اے نلوں دار ما سوے دو میں یوں کون لیتی ہوں میں کون لیتی ہوں باما چاہی ڈالے میں نی رائیں سا جی ننے سے ہوئے زالا نی رائیں سا ہی پلے ہی ننے سے ہوئے زالا تو اٹھو تیوڑے جی رہے جیما ارا یہ فیلنگ چھلا ارا یہ سنزا مو چھلا پیو جنا بالے یا پیو با ہم یہاں ہی ایسی زگان رو دارم انے تھائیں کو تھائیں دوار اور ذکر میں ہم یہاں لوگ میں نمبر نے کا دعوت پی تم یہاں رہے ہو پیو کیا میرے ارا سنین چنو رو دھما اری یا شیلہ رہے ایمان کا کھائیں یہاں دعا میرے اللہ جنے چنو رو لکھن ہوں مبادی ارو اللہ دیما یہ دار باب قول نبی صلی اللہ علیہ وسلم بھی اٹھاں بالے سے تمالوں میں امیشی رہے رہے بنی الاسلام علی خمس حدیث یہ دے اصلوں تلوں نے بھی جو گاؤں میں تین طرح اسلام یہ اچھے گا تیا ناں باشی ہے اتو لے پھا پی بھی سی اما اسلام وہ ناں دائیں سورا اری ناں دو شی رہے رہے وہ ہوا نو قول و فعل اری ایارے رما تکوبہ پالے سوئے ایمان اچاؤں بات
ari khuna lo nga khu de ma le call su da su wa da ri le shi dilo fail a lo na lo wa da ri le shi a lo islam ye a che kan au nit di nga khu po ma shi de ai de ma ta cho ya ri ga pyo wa de pyo wa de so khuna kalima a cho ba za ga ni phat ya namaz de roza ri a cho khana ku ne lo song pya ya wa yazidu wa yanqusu ari iman ga le de a yo a te shi de to bwa da le shi de yo da le shi ایمان یو رہے ایمان تو رہے ذرا امام بخاری رحمت اللہ علیہ کا نفس ایمان بولو تو ہم چھن تو ایلو کیو رہے دہ میں امان سے زمان نفس ایمان اللہ دبارے شیدہ ارہا وہ بلو تو مان تھتی بلو تو مان تھت تو دوالو یاد نماز انگا جائیں بے ایمان تعامین دوالو چھوکیں مفیم ایمان تو رہے ایمان یو رہے سو رہے ادھے بے بالے نوری ایمان ایمان یہ نور معرفتی تو دوار دے میں امام بخاری رحمۃ اللہ علیہ کا دیما آلو حدیث کے علاوہ تو با ثابت لو چھ نالے تو ایمان کا توڑا شی دے یو را شی تو کا ایمان یہ مو یہ ایمان ما اتو ایو شی دے لو چھ نے دے میں جو مور کا تفے با لے مو یہ ایمان ما اتو اشو شی دا مہو بو مو یہ ایمان کا وین لائی ٹیم لکھن لائی جو نے یو دو ما لے مو تو دو ما لے مو دا میں ائی ایمان نے نے ٹھٹ دے نور کا اتین نے اچوانے شی میں شی میں پو نے نے می شی دلو یو رے می شی دے کھلو پین لائے نو می یارو لا کو لا ما بے ارو تو اچو رو تو رے یو رے اچاؤں نی ہو امیائی ثابت لو اللہ میں قران چن نو میں ما امی شی دا رے نیت دا دو ایمان ما ایمان ہی جگا بے ما لے سوئی سورا فتا ما اللہ میں امی شی دا رے نا دا رے تو ما شی دے شی ہن سوئی ایمان کو ارا نے پاؤں پیرو نو تھا تا پورے ایمان پھر توارے بے اچھے ایمان لے دلو خودائی دیا ایمان صحابہ رے ایمان امیائی شیگے دے سمانوں میں سا امیائی شیگے دے گا مکہ او آنائی میں نگو رے مکہ او نگا بلومیو بلومیو کورو میں سا ایمہ کو کیو کیا رو صحابہ رے اپی یوں اتتھے لے یوں نے یقین گا رو شیبی دارے دائمیں خودائی دیا نو پائی ماں خائبر آنائی میں پیرو مکہیو آنائی میں مکہیو آنائی دیرو ہمیں ڈگا پھر نہیں مکائیو اونائی دیرو چرو بابی دوالے مکائیو اونائی ہے جنیرو کھنا روہا شیر ایمان گا اللہ گا نلو دارے مارے سکینہ تھے پی لائے اے اٹھے جاؤں ملو ترو یہ ایمان گا بابی دوالے پو بھی رو کھائی مار دوالے پو بھی رو کھائی مار دوالے جوالے پیلا پیور ایک ٹائم پھر دے اے انگر یہ لے پھر میں سورا یوگی دارے میں پیلا پھر دے پو بھی رو ماں بابی لے ماما ماما پیور یہ دوالے پو بھی رو کھائی مار دوالے دا تکو نو دے علی بے تکوہ چرو بالے سوئی احکام لیا تہو بھی تکو چارے پرنما کلیمہ پھچا رہے پھپی رو چرو نماز پھاس رو ہاں نماز پھاس رو لے پیو بھی رو نماز پہ یوگی نو تو گا پرنما کلیمہ بے پھتر جا چنو رو یہ تھاما چرو مو صحابہ رہی یہ کھما گا تکو جن بھی سب بھائیں سلنا اور اکو کیوں لائے کہ نماز پھاس رو پرنما کلیمہ بے پھائی خائنے تکو تی رو وہ نماز با پھایا میں نکو تی دوارا ایمان تولا رہے سوا اراؤ کیوں اتی تیاری احکام نے ٹولا رہے اپو ماں ترو یہ اتی احکام نے اتی تیاری لے بابی لالے ٹولا رہے رہے ایلو توین توین نو سو اے امین نے ماں جہاد یہ امین بابا اور جہاد یہ امین نے بارے اپو لوگ کیا بھی رہے جنیا ایمان یا پی با پی وارے کھائیں مارے ایمان نی بابی لالے تہاں بارے یا شی دوارے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ نے امین شی رہے اگین گرے گا لے تمہنوں میں سمگا اللہ دبارے شی جاؤں آلوں کیوں پیا رہے رہے دہی میں ایل نو پہمہ نماز کی زکاة تیئے امینی حج کی جہاز تیئے امینی چالا رو اری حکم نے پوما ایمان جوئی جوئی نے ایمان نے تو دوارے سوا ارا پیو رہا آکامات تیئے اتی تیاری نے ایمان نے باقی لارا لے تو کو آلا رہا نماز کو یوانا فرض لے اب تو دا پیو بھی دوار نو رہے وزدنا ہم خدا نا اللہ گا رہے ترو یہ ہدایت تی کو تو میں بھی رو پیلائی تی ترو یہ ہدایت تی تو میں ہدایت سورہ ایڈے بیا دیمان ایمان دے تو ترو یہ ہدایت تی تولا رہے تولا رہے امام بخاری رحمت اللہ علیہ جو توڑے لو اللہ کیو کنا لے تو رہے ایمان ترو شی یہ ایمان تھے پو تولا رہے لو کیو رہے ایو ایمان گا اٹو ایو باتے لے شی رہے رہے دا امام بخاری رحمت اللہ علیہ دلیل لو وَيَزِيدُ اللَّهُ الَّذِينَ اهْتَدَوْا هُدَى نا اللہ گا رہے اری لورے یہ ایمان کو تھپیو ماں تو بازی لائی دے ڈالے اری اڈے بے پہ ہدایت کو اللہ گا رہے ہدایت کو ماں شیرے لورے یہ ہدایت کو ایٹھے پو بیو بابی لائی لے تو بی لائی دے رہے والذین حتدو زادہم خدا و آتاہم تقویٰ ہدایت کو ماں شیرے لورے یہ ہدایت کو تو پی بیو گا اللہ ترو تھپیو تقویٰ تیا چھینے لائی دے رہے ویزداد اللذین آمنوا ایمانا پیرو اچین دورے ہارے اری دھے ماں
ရှိတယ်သူတို့ရဲ့အီမန်နေကမြင့်တက်လာဒါကြတော့ဘယ်အချိန်လဲဆိုအလ္လာဟ်ရှင်မြတ်ကအီမန်နေကိုနဲ့တိုးပြလိုက်တယ်နောက်တစ်ပါးကဝမာဇာဒဟုမ်အီလာအီမနံဝတ်တစလီမာသူတို့ဖို့နောက်တဲ့သူတို့ရဲ့အီမန်မှလွဲလို့ကြံတဲ့အရာတွေတိုးခဲ့တာမဟုတ်ပြီးတော့အစ္စလာမ်မှာသူတို့ပို့ပြီးတော့ထိုင်မှလာတယ်ဒီမှာအားလုံးတိုးတဲ့အကြောင်းကိုသက်သက်အီမန်ဘူခါရီရာမ်တလာလိုက်ပြောတာတိုးတယ်တိုးတယ်လို့ပြောတယ်ဆိုရင်မင်းတို့သဘောပေါက်လိုက်တော့တိုးတယ်ဆိုတာရှိရင်ပြောတာလည်းပါပြီးမှလည်းအောက်ဆိုရှိကိုရှိမှာပဲတဲ့ဝလ်ဟုဘ်ဘီလာဝလ်ဘုဂ်ဒူဘီလာမင်းအီမန်အဲ့တော့မှတ်လိုက်တဲ့နောက်ထပ်တစ်ခုကပါလဲဆိုရင်တဲ့ချစ်ချင်းအလ္လာဟ်အတွက်မုန်းခြင်းအလ္လာဟ်အတွက်ဒါလည်းအီမန်ရဲ့အထက်အဖြစ်အလ္လာဟ်အတွက်ချစ်တာအလ္လာဟ်အတွက်မုန်းတာဒါလည်းတဲ့အီမန်တည်းကနေဖြစ်တယ်အီမန်ရဲ့အကိုင်းလည်းဖြစ်တယ်ဝကတ်တဘဥမာရ်ဘနုလ်အဗ်ဒူလ်အဇီဇ်ရဟမ်တူလာလေးဟာဇာအဗ်ဥမာရ်ဘင်အဗ်ဒူလ်အဇီဇ်ဒါတာဘီဥမာရ်ဘင်အဗ်ဒူလ်အဇီဇ်ရဟမ်တူလာအလိုင်ကားတဲ့အဒီဘင်အဇီဇ်ဆိုတဲ့ပုဂ္ဂိုလ်ထံစာရေးတယ်စာရေးတော့သူကဘာရေးလိုက်လဲဆိုတော့အီမန်မှာတဲ့ဖရစ်တီလည်းရှိတယ်။အီမန်မှာရှရာအီတွေလည်းရှိတယ်။ဘာတွေလုံးဝမယ်ဘာတွေတတ်မှတ်ချက်တွေရှိတယ်။ဝဟူဒူဒန်အီမန်နဲ့ပတ်သက်ပြီးအမိန့်ပညာချက်တွေအပြည့်သေးတဲ့ဟတ်တွေလည်းရှိတယ်။ဝဆွန်နန်သူရဲ့ဆွန်နတ်တွေလည်းရှိတယ်ဘယ်လိုမျိုးဆို။ပမနစ်စတက်မလဟလ်အစ်စတစ်မလာဘဒူရီကားတဲ့အဲ့ဒီအီမန်ကိုဖြည့်မလဲအဲ့ဒီလူတွေရဲ့အီမန်ကပြည့်ဝဘဒူရီကမဖြည့်ဘူးလေတဲ့အဲ့ဒီလူတွေရဲ့အီမန်ပြည့်မှာအဲ့တော့ပြောချင်တာအီမန်ကိုဖြည့်ခိုင်းတာဖြည့်ခိုင်းနေဆိုတာမပြည့်သေးလို့ဒါရောနေလို့ပထမတိုးတယ်ဆိုတဲ့အရာတွေကိုအာယတ်တီနဲ့စာပစ်လုပ်တယ်ရောတယ်ဆိုတဲ့အရာကိုတာဘီရဲ့ကော်နဲ့စာပစ်လုပ်အဲ့တော့ဒီကနေ့ကျွန်တော်တို့ပုံမှာစောဒကတ်တက်တဲ့မင်းတို့ပေါ့နေရတဲ့အာယဟိုဟဇရတ်သန်ကဒီလိုပြောတယ်ဟဇရတ်မဒနီယာဒီလိုပြောတယ်ဟဇရတ်အန်နော်ရှာဒီလိုပြောတယ်ကျွန်တော်တို့အကာဘီရီကဒီလိုပြောတယ်ဆလဖီရီကကျွန်တော်တို့ပြောမင်းတို့လည်းပါလေတဲ့ကိုယ်တော်ပြောတယ်တို့အလ္လာဟ်ပြောတယ်တို့ကာလလာကာလရဆူလ်မပြောတတ်ဘူးလားအလ္လာဟ်ပြောတဲ့စကားပို့ပြီးတော့မြင်လာမင်းတို့အတာပဲပြောတဲ့စကားပို့မြင်လာတယ်မင်းဘေဝကူပလို့အဲ့ဒီစကားမေးတာကာလရဆူလ်လာကာလလာတအားလာအမြဲတမ်းအဲ့ဒီအတိုင်းပဲတွားမှာလားအမြဲတမ်းအဲ့ဒါနဲ့ပဲမင်းချက်လောက်ပြဆိုရင်ကြရင်နမာဇ်ဖတ်လို့တတ်တော့နမာဇ်ဖတ်တဲ့နေရာကုရ်အန်ထဲမှာအဲ့လိုရေးထားတာနမာဇ်ဖတ်တဲ့နေရာဟာဒီသ်မှာအဲ့လိုရေးထားတာမှမဟုတ်တာအားလုံးပုံစံမျိုးစုပြီးတော့မှအီမာမ်နေနေဖေကာမှာပြရတာဒီလိုဖတ်ရတယ်ဒီလိုဖတ်ရတယ်အစဒီလိုအဆုံးအဒီလိုဟဒီစီမှာဒီလိုလာတာပဲနမာဇ်မှာတက်ဒူအူလာမြောက်ရင်ဒီလိုမြောက်လိုက်တက်ဒူအူလာအရင်ဆုံးလို့နင့်ဘူးပြောတယ်နမာဇ်မှာဆလာမ်နဲ့ဒီလိုလဲလိုက်ဆလာမ်အရင်လဲရမှလားတက်ဒူအူလာအရင်မြောက်မှလားမင်းဘူးပြောတယ်ကိရာတ်အရင်ဖတ်ရူကူအရင်လို့ဆဇာအရင်လို့မင်းဘူးပြောတယ်အဲ့ဒီရည်အားလုံးတီးချရူကူမှာခါညွတ်ရမယ်ရူကူဆိုမဲ့လိုကပ်လန်ကြည့်လိုက်လေရူကူဆိုတာခေါင်းငုံရင်လည်းရူကူပဲစက်တာဆိုတာလည်းခေါင်းငုံလိုက်ရူကူစက်တာပြီးသွားတယ်အဲ့ဒင်ပါလေအခုဒူးပေါ်လက်တင်တာဘယ်ကလာလဲမင်းမသူဒူးပေါ်လက်တင်ခိုင်းတယ်ရူကူလို့ဆိုတာခေါင်းငုံခိုင်းတာခေါင်းငုံစက်တာလို့ဆိုတာခေါင်းငုံအောက်ချအဲ့တော့လက်တင်အကုန်လုံးထောင်တာကီမီကောက်ထောင်ပြီးချမရဘူးလားဒါလည်းစက်တာပဲမင်းမသူပြောလဲဒီလိုလက်နှစ်ဖက်ကိုချတယ်လူနှစ်ဖက်ကိုချမင်းလူလိုသူလိုဆက်ကြလုံးတက်တာဖေကာရဲ့ကြီးကြီးမင်းလူလိုသူလိုလုံးတက်တာကအဲ့တော့ပြောချင်တာပါလေသူတို့ကပြောမင်းတို့ဟိုဆရာဒီဆရာငါတို့ပါလေငါတို့ကအီမမ်ဘူခါရီအနောက်လိုက်တာမင်းတို့ပြောတော့ဘူခါရီလက်ခံတယ်ဆိုဘူခါရီရဲ့ဒါဆိုရင်ဘာဖြစ်လို့ကာလရဆူလုလာပဲပြောဖို့ဟာဒီစာအုပ်ကြီးဖြစ်ပြီးတော့ဘာကြောင့်အသာဒီရဲ့ပေါ်ကိုပြောနေတာအဲ့တော့ကျွန်တော်တို့လည်းဒီအပြင်ရောက်ခင်ဗျားတို့ကြားရမှာဒီစကားတွေကမကြားရရင်လည်းနောက်ကြားရမှာအဲ့တော့အလ္လာဟ်ရှိမဲ့ထိန်းသိမ်းတော်မူပါစေ။အဲ့တော့ပြောနေတယ်အကယ်၍သာတဲ့ငါအသက်ရှိတဲ့ဆက်ပြီးတော့မှငါမတည်ဘူးဆိုရင်လည်းမင်းအဲ့ဒါနဲ့ပတ်သက်ငါအကျေတဝင်ပြောပြမယ်တဲ့ဥမာဘင်အဗ်ဒူလ်အဇီဇ်ကပြောလိုက်တယ်ငါအဲ့ဒါကိုမင်းကိုရှင်းရှင်းလေးပြောမယ်တဲ့အကယ်ငါတည်သွားတဲ့ဆိုရင်တော့ငါမင်းတို့နဲ့နေဖို့အတွက်လည်းအလောက်ဝါဒနာပါတာမတည်ရင်တော့ကျွန်တော်လည်းအင်ရှာလာဘူခါရီပြီးအောင်ဖမန္တတာဘီနီယဆွန်နတ်ကိုပြောတာပြေးသွားရင်တော့ကျွန်တော်လည်းအပ်တော့အရှိမဘူခါနီဖပြဖို့အလောဝါဒနာပါတဲ့ကောင်ဆရာကြီးလုပ်တဲ့ဝါဒနာမပါဘူးပြောစင်တာလားအတော့တဲ့တော်အဲ့လိုပြောတယ်မင်းတို့ ਨੇ ဘာမှမရှိဘူးတဲ့လောဘမကြည့်ဘူးကြည့်လိုက်တဲ့ဟဇရတ်အီဘရာဟိမ်လိုက်စံပါပြောလဲဝါလာကင်လီတတ်မအင်နာကလ်ဘီယာလာတဲ့အရှင်ကအကောင်းကြီးလူတွေအားလုံးကိုတည်ပြီးပြန်ရှင်ပြန်ထားတယ်လေယုံပါတယ်တဲ့ဒါပေမဲ့ဘလို့ရှင်ပြန်ထားတာလဲအဲ့ဒါကိုမြင်ဘူးချင်း
فلي إبراهيم الله شابيرو ما يوم غارا ملا ونيو تجيبرو الله تجيبرو جيو تجيبرو آلو تجيبرو الله الله تنا ها كيو دواي الله بلو كم على يا ما لا مين يشوا لا رجع يا روحا دابين عرو الله كم تلاو موريو أجو بيرا لين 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 إيه منة كيو دوارو دازو نعم منة دو خايا بوشى تو أتاو ما له فلي إبراهيم دوارو دام كم على أرو نيو بيرو ها نيا ترو كوبي لين كوبي رو أجو شيرة دابين كم နေဝင်တော့ပျောက်သွားတယ်ဒါကြောင့်ငါတို့ညချင်ဘယ်သူရှိကြည်ရမှာလဲဒါဆိုရင်အလ္လာမဖြစ်နိုင်ဘူးတွားတူလဲတခါလေးကျရင်အရှိမတင်ရေးတခုဖုံးတာ ਨੇ ငယ်လေးခုအဲ့ဒီငယ်တေးကိုတဲ့တောက်တောက်ဆင်းအဲ့ဒီဣဗရာဟိမ်လိုက်ဆံတောက်တောက်ဆင်းတဲ့အကုန်တေချာဆင်းဆင်းပြီးရောအပုံကီမာလုတ်ပြီးရောလိုက်အားလုံးရောပြီးတဲ့ချိန်ကတောင်းနေပုံမှာတပ်ပုံနဲ့အဲ့ဒီဣဗရာဟိမ်လိုက်ဆံကခိုင်းနေတဲ့အတိုင်းပဲအသားတွေအားလုံးရောတဲ့အမွေးတွေရောအပုံပါတယ်အယိုးတွေတပုံတပုံကြီးအားလုံးလုတ်ပြီးတော့တောင်းနေပုံမှာပုံလိုက်တယ်ပုံပြီးတော့ပြောတယ်အခုခေါ်တဲ
ရဲ့ ابراہیم လက်ကမရှိဘူးခိုးလို့ခေါ်လိုက်ရောခိုးရင်းလာဆုပြီးတော့ပြန်စသဖြင့်အဲ့လိုအကောင်လေးခုစလုံးကတော်တော်လာပေါင်းပြီးတော့ပြန်သွားတော့ဟဇရတ် ابراہیم လက်ကမမြင်သွားတော့အခုကြမှာပြောတယ်အလောက်လည်းပြောနေတယ်ကျွန်တော်ကအလောက်မယုံလို့မဟုတ်ဘူးဒါပေမဲ့စိတ်ကတည်ငြိမ်သွားအောင်ကိဖတ်တူဟီလ်မောတာဘယ်လိုမျိုးအရှင်ကပြန်ပြီးတော့ရှင်းပြန်ထားစေတာလဲကျွန်တော်မြင်ဘူးကြည့်နေဆိုတော့အလ္လာဟ်ကအဲ့လိုပုံစံနဲ့ဟဇရတ် ابراہیم လက်ကမကိုတဲ့ပြကြည့်တယ်ဝကာလမူအာဇ်ပြောနေတာဗာလဲကိုနှလုံးသားကတည်ငြိမ်သွားတာဒါအလ္လာဟ်ပြောတယ်ဆိုပြောတယ်ပြီးသွားအဲ့အရှိမဘာမှစောရကမရှိဘူးအဲ့ဒါအီမန်လို့ခေါ်နဗီယတ်တာပြောတယ်ဆိုပြောတယ်ပြီးသွားရင်အဲ့အရှိမကိုယ့်ရဲ့အုံနောက်တေဟိုလူဒီလူဟိုဆီယာဟီဒီဟာလတ်အားလုံးဘိုလီမာတို့အားလုံးဘေးချိတ်အဲ့ဒါအီမန်နှလုံးသားလုံးဝအလ္လာဟ်ရဲ့ရဆူရဲ့တော်လည်းအရှိရောက်ငြိမ်သွားအဲ့ဒါကိုပြောတာအီမန်ဆိုတာအဲမူအာဇ်ဘင်ဂျဘလ်ရဒီအလာဟူတာလန်ကအမေရှိတယ်တဲ့လက်ထိုင်နေပြီးတော့ဘာပြောလဲဆိုရင်ငါမင်းကိုပြောပြမယ်တဲ့လူတယောက်ကဘာလို့လဲဆိုတော့မင်းတို့ငါနာမလာထိုင်တဲ့နုမင်းတို့နုမင်းစာအာခေတ္တခဏလေးမူမင်းဖြစ်ဖြစ်ပြီကွာပြောနေတာပါလဲလို့မင်းတို့တွေလာကြတဲ့ငါနာမထိုင်ထိုင်နေတဲ့အချိန်တော့မင်းမူမင်းဖြစ်လဲတော်သေးတယ်တဲ့ဟမ်ပြောနေတာပါလဲဆိုထိုင်ဝိုင်းမှာအီမန်ကိုတင်သွားရှိတဲ့အီမန်နေအိတ်ပျော်နေတဲ့အီမန်နေကိုနိုးသွားလမ်းဆန်းအောင်လုပ်သွားအဲ့လိုပြောနေဒီမှာထိုင်နေတော့မင်းတို့မွတ်စလင်အပြင်နဲ့ထိုင်နေဆိုပြောတာထားသွားတဲ့အကုတ်ကာဖီဖြစ်သွားရင်အဲ့လိုလားအဲ့လိုပြောတာမဟုတ်ဘူးပြောနေတာပါလဲဆိုဒီမှာလာပြီးတော့ခဏလေးဖြစ်ဖြစ်တဲ့မိုးမင်းအဖြစ်နဲ့ငါနာလာထိုင်ကြတယ်အဲ့လိုပြောခဲ့တာရှိတယ်တဲ့တွေ့လားဟိုဆာဟာဘာရဲ့ကောလ်ကိုလည်းဒလီလုပ်ပြီးတော့ပြောတယ်ဒါကာလာရဆူလူလာမဟုတ်ဘူးအီမန်မှာအတိုးအကျရှိတယ်ပြောနေတာရှိလို့ပဲပြောတာမင်းတို့ခဏပဲဖြစ်ဖြစ်မိုးမင်းဖြစ်အောင်ငါနာလာထိုင်ကြတော့ခဏမိုးမင်းဖြစ်တာမှမရှိတာပြောနေတာဒါတိုးလာအောင်အီမန်ကိုကျော်နေတဲ့အီမန်နဲ့ကြာဆင်းနေတဲ့အီမန်နဲ့မြင့်တက်လာအောင်အဲ့ဒီလိုပြောတာဆိုပြီးတော့သူကတော့အရင်ပညာရှိဆန်တဲ့သောစကားတူတူလေးပဲပြောတာထီရောက်မှုအပြည့်နဲ့ဝကာလဘနုမစ်ဦးဒ်ရဒီအလာဟူတာလာန်ဟဇရတ်အဗ္ဒူလာဘင်မစ်ဦးဒ်ရဒီအလာဟူတာလာန်ကအမေရှိတယ်ဟဇရတ်အဗ္ဒူလာဘင်မစ်ဦးဆိုဘယ်လိုလဲအမမေရှာဖီရမ်အမမေဘူခါရီရမ်တူလာလာအဆအဆဘိုင်းနေမှာအမမ်အစ်ဘနီမစ်ဦးလမ်တူလာလာရဒီအလာဟူတာလာန်ရဲ့ဟဒီသီလာحضرت عبد الله بن مسعود رضی اللہ تعالی عنہ بلو صحابہ لے صحابہ 3400 نے ما تمام میں سلم کا امین شی دے بے ایا ما اختلاف پھر دو بھی لے اری اچھیں ما منو ڑی کا کھوے چھا لو میا رو سے نے عبد الله بن مسعود کو لا میل تو گا بے زگا پیو لے ارا بے فیصلہ منو اری اپو ما عمل لو مو پی دے شی دے تمام میں سلم نے ٹھک کا لا ما الون جی جے دے مو پی جی دے အဲ့ဒါမှာခုနှစ်ယောက်မူတီကအလွန်ကြီးကျယ်ဖတ်တော်အရန်အများကြီးတယ်အဲ့ဒါမှာဟဇရတ်အူမာနဲ့ဟဇရတ်အလီရဒီအလာဟူတာလန်ပါတယ်
نورے تے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ پار حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ پار حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ تے او تھے فتوا سوں ڈرا اٹوین نہ سی اسی اور چنے صحابہ کھن پاز لوں گے سکھن پاز لوں گے فتوا رے وہ سوں لائی میں سوں تنائیں گا لوگا ساؤں نے پیو ای لو یا پیارے دین کے خدمت کو صحابہ ری لو کھیرا اور پیو جی نہ بالے او اٹوین نہ سے گرا بی چنوں رو بلا سا او لو مو بو زخیم زمین اٹھوئی رے سامنے نہ تھاؤں نے چھی بھی پا رے ای لو سا او جی لے کھد وار اور پیو جی نہ بالے جو ای عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ حدیث دیو میاں دو اکھے ہن پیری یورا با جاؤں یورا لے ای یہ یو کھائیں نہ گلے تمانو میں یو کھائیں نہ حدیث دی ماں کول دی ماں مسئلہ ری ماں اختلاف پھر لائیے یہ ممی نو بالو یا نے متی عبداللہ بن مسعود کو لامیز حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ہمیشہ رہے قرمے سے جم رفی یا دائیں لوگ چنو رو نگے لی دے جنو قرو کھنا کھنا رفی یا دائیں لوٹا نی مو رے میں چنو تی تے ایو یوٹ ہے تھی ماں تمانو دے رفی یا دائیں لوگ دو حنفیا اراؤ امام شافعی رحمۃ اللہ علیہ مارے جوڑا مو حنفیا کا باجو حضرت عبداللہ بن مسعود یہ حدیث کو یوا لے سرو حدیث جاؤں بے یوا اور حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کا باپیو لے سوئین الیقین ایمان سرا بالے نلوں دا یہ یوں کی مو کیوں رہا ہے ال ایمان کلو کی وارے ایمان سرا بالے یوں کی مو اپی کی وارے یوں کی مو شی جائیں گو ایمان لکو رہا یقین کی ماں ایمان کی ماں رہے پیو جنا وقال ابن عمر حضرت عبداللہ بن عمر عبداللہ لے او این میں جی رہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن عمر حضرت عبداللہ لے او شی دے حدیث بھی نیا میں ادو امتام میں جی رہے میاں دو اپن لالی اور وقال ابن عمر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ چرو تمام میں سے یہ سنت تھی وہ اتیہ نی اچیری لوا اللہ مکھا پھر تا شدت سے مسئلہ دو داسو ڈابے حضرت عمر یہ تاملا داسویں ڈابے منہ سے لٹ سوچی ہیں حضرت عبداللہ بن مسعود حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نیت بس تسوکی ہیں تسوئے اوگنی نیت ہے نہ پورو میں سر کو الو بہتر ہی برا نہ الو بہلو سگا پیو ہیں الو بہ پیو تو یہ ماں کھا دن نے تو آنی رہے چھے کلو او پو آنی سین آئی دے سین بیرو تنیا ماں تو اٹھائی نے تھائی نو آلو ہاں میرے ہاں بالو ٹا لے کھمیاں اس تینیا لے ملو بالو ٹھائی نہ لے مو بور ہے پورو میں سر جمعی کھا دن اپنے گا لائی تو آبور ہے تکھو کورومیہ کا ڈینیا یو دے چھے ماں استینیا لو تو مورے اور کورومیہ ڈینیا ماں ٹھائیں گے لو نا استینیا لو چھے نامو کورو ٹھائیں گے لو اراو دریا لو ڈینیا ماں ٹھائیں گے دابے بلاو چھے لے دو رو ہاں پانی ہوا سا اکو علمہ دھر بینیا لے سو علمہ دھر استینیا لو دا سا علمہ میرے ناو چنے ہیں علمہ ممیل پو بیرو ممیل ہاں دین منو رے حنفی رے آئیں منو رے دی اہل سنت امام شافعی حنفی مالکی دلو رے آئیں دی تی پاؤٹے ہم ماں دھراو لالا بھی اچی جی لوگی جو رہا موگو ملو اے کھاؤنے ماں تی تھے رارے کاؤنے نام لے لو بھیو ارے ہارے ہوں گا روہ لائی ماں دھرا مو منو رے ہو صاحبہ دلو پھر دے دی صاحبہ ہو لو پھر دے دلو پیو پیارا ہے گا شریعت نے پتے تا جو اوے ہی بے دلو کئی سارے رہو ماں امام تھا مو دلو کئی سارے رہو اللہ مپیرے صاحبہ رہا با شریعت ماں کو تھے ہاں لو ماں اراؤ پیو جنا ہو اس دنیا لوٹا ملوٹا ہو میں ادیگا پیو جنا مہو بو اراؤ پیو رہا لیکن ایک پورا میں سے ہو سوگا مو غارے کونی یولا رو سارے پیتا ہو لائے دے صحابہ اچھاؤں گی اور دا صحابہ تکھا اچھا رہا رہا منو انگاروہ صحابہ گو میرا مہو بو منو لو نوارے پولا ماسلو اے حدیث کا پولا رہا تمہوں میں سمجھو رہا میں تو لائے دیلا یا رسول اللہ چنو متی ہو رہا ایرما کورو پھو یہ تھے دارا ملوٹا ہو لائے دا ہاں ایرما اس دنیا لوٹا رہا متیو چنو تو مو یو تو آنے اچھے ایڈا نے مویرے انہیں چھنی کورو میں سسم یہ دا خاصیت اور تمہوں میں سب دورا بھلو بھائی میں تو تاو کھنیا رو مشیو دو دو نا یہ اجزا میں کھانا کو رہے ماں یو دوارے اٹر میں کھانا کو جہنمی حرام اری صحابہ نے پتبی اتچا صحابہ ری روایت لوٹے اری صحابہ یہ کھانا کو انہیں مویرے انہیں تکو تیرے اچھی چھنی گے تو یہ میت پیٹے تھے ماں یہ موئے لیں جی عملو اوڑے کھانا کو موئے نہیں رہے کورو یہ سیتا ہو لائی اور دینے ہو شیطان وڈ گاؤں پولا رہا مرزا غلام آمد کا دینے ہوگی میرتے ہی میشو تیکو کو وہ نبیلو کیوں رہے کہو میں اوئے ہی مپیو میرتے ہی میشو دبو پاو گا رہے میں بالے گا گھرو مپیو میں نبی ہولا مولا گھرو اینگ رہے لگو مکھر گھرو نبی تین نبی سرا ننے امسی رو پیدوال ایری فیرز اپی پیدی گھرو تین آئی
ميوا نبي باجاون لك هيا ما ليلو ميلا ما ميو بيولا ما بيو أرا مين نبي زوي مين تين مين شو زرا أي نارن دليل لي بيرا أشين تي غام أرا بيوجينا كولوميا سوزم أي حديث كي بولا يا جين أجاوا دي كما ألو قومي ألو جواب نانا لي هذا عبد الله بن عمر رضي الله تعالى عنه لا يبلغ العبد حقيقة التقوى حتى يدع ما حاك لوتي او كار هذا عبد الله بن عمر رضي الله تعالى عنه بابو لي زو سم نے تقوى حقيقة اتي بندا تيو كا اي چين دي مياو ناي مودي بي چين دي لي ها دا هو ما هو بام لا دا هو لو لام دي تردد دو لو دو لو مو نلون دا لي ني مٹھو تي سم نے تقوى نے دي وار تقوى او اي لو ما يا ناي مو ري دا گاون سين مي شي دي لي حديث ني او دي ولكن هذا هو المكان الذي يجعل هذا المكان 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 يجعل لاو ما بيونه قران فبي اي عيسى عليه السلام بدو ما بيرو ميا شين يو توا ايت ده شين نا با ما ا لو جنو رو سين زار اي لو جنو رو لو قوم ني جارو لميا عيسى عليه السلام بو ما رو ده سرو حال امام شافعي زون قال امن ني نيران ني مشين لا امام شافعي جو نماز ما فان تات دي ني جارو امام شافعي فتوا ني ما اتو لو جا ما قاون لا شافي بيان لك اي لو لو جديد ایک کفر کو جولو نا ہاں سن لائی دے اے تکافی تھی تو ائی ا انو ما کہ مما یلا نماز کو تمو تھا تا امام شافعی نے امام بونی بار رحمۃ اللہ علیہ نے نظر ہی مٹو حدیث ما نہ پائیں ہوئی دی غیبت نہ پتہ دی امام بونی بار رحمۃ اللہ علیہ امی شی دے چنو گا دے دنیا اے انی اجی دی کو شور دے دو بھی لوٹا وادنا ما پاؤ تبیری نام لے امام صاحب باپ پیورا لے نا دو بھی لوٹا وادنا ما پاؤ سو با لے میں دنیا یہ اچو نو کوے ما پیو دے غیبت لوٹے سرا دے دا تو ما شیے گناہ دے آلو سی پی لائی دا تو ما شیے گناہ دے آلو سی پی لائی دا امام شافعی رحمۃ اللہ علیہ جرو با امیں جی لے ہے غیبت لو چھن لو تو کو امیں اچاؤ میں پیو میں کو امیں او بے اپوچا میں کو امیں او بے غیبت لو میں امیں او غیبت لو تے لشی لے دنیا میں نعوذ باللہ بتاؤ باو جی بھی پیورا لے حدیث ما تمام میں سے امی شی لے لوٹیا ہوا تیرے نو کوئی ما غیبت لو لائی دے بہتان لو لائی دے سو یہ نے نفن قیامت میں چاہیں اللہ شی ما اری لو دعوا لو میں یا اللہ چنو نو کوئی ما تو مکان پیو تھا دے اللہ پیو میں پیو رے نی لو لے میاں ہو ما بزت پئی لائی میں یوم نختم علی افواہہم وتکلمون ایدیہم وتشهد ارجلہم بما کانوا یکذبو ای نے چاہیں شہادت تی میں لٹی چھراوتی تو یہ کھانا کو اسی پائیں نہیں ارو ائی نہیں چاہیں بدوما باما لو لو میا بجا کو پئی لائی ارو نیلو میا رو اكو اللہ پیو میں میں ثواب تے پئی تمیو لو مینو رے تمیو لو مکاونا لو پیو رٹ لائن سی وی یا نے یار نے ڈیلو دے چنو مینو ما مین مو دے ہو دے رے میں سے نو اپ لو لے تمیو لو سو تمیو لو یا نے آ لو پئی مینو تمیو لو مکاونا سو تمیو لو لا بھی یا نے یار نے چنو رو تمیو لو مکاون پیو رے اكو یو اكو پیو رے ثواب تے اپون پئی دے پیئے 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 نے کون وارے ثواب تے کون وارو پیو رے بینے لے لائیں اچن دی رے امیو رے مینو امیو 90 لو پیو امیو 90 لو نا بیو ٹن سی نا اے اکو امیو 90 لو سٹ دے تی دیا مشی رو دے یا رے پتنا میں مینو یا انی تی اٹھو دے اری گنا ڈو دے لا دگا گاؤں مو تی اے رو تمن میں سان کر نموے نایے امت یے نموے بدو لے دا ائی لو عبادت تی ہو بے کو ممی آو لو شا لو اچی لو ان اور نیمن دلو عبادت نیا رہے پو کو دلو تاجد گزار دلو نمازی دلو دائی دلو مفتی دلو آہ ثواب کا نیرم اگو لنیاو یوئی یوئی نے آلوں کو ہوا بھی ہو رہے لنیا گناہ دو دے الاؤ کھر دوا
اروما بيوري ارا ناي امتي دراوندا ارا ناي امتي نموي الحديث کے نپائیو امام جی دے یوگا دبائیو یو لائی دے با بولے دنیا یہ گناہ ریو سیرے الو گا ملو دوتیا اپائیو جی دیا امام شافعی پٹھما اپائیو بیور ثواب تے آلو پی جی دو کو می کو پی ما کو بلاو نظر ہی بلاو نظر امام شافعی رحمۃ اللہ علیہ چرو حدیث ما دی ٹائم سے اری سادا ابو ما بے عمل لو دے تو نو بے مجن نے تا پیو دو ائی ما ادے بے پیان بیا ائی ادے بے بس مین گا شین بیا لے ملو ดาเวเตอดาดาเวดาก็โหโลผิดโหลดาอะไรล่ะไม่รู้เนี่ยพี่ดาไข่เนี่ยดาลุกาฟิรโหลเตอกาฟิรเบโหโลผิดกาฟิรดิโหลผิดอะไรงามไม่รู้ดิมากาฟิรโหลยีดากาฟิรเบอะเบซูเนี่ยเบมิซาดไคเลยไอ้ไทม์เนี่ยอัลฮัมดุลิลลาห์ชาฟีมัสลักติมาชีเรลูริตรูมิซาดเนี่ยตรูชาฟีเนี่ยไคเลยดาอัลลาห์รหัมโหลดาอะฮานะฟีฟิชิงละโกดูชาฟีเรียละชาฟีฟิชิงโกดูจนเราอิหม่ามเนี่ยชาฟีโหละอะยังฉิดပြောပြီးတော့ခဏခဏအီမာမေရှာဖီရာမ်တူလာလိုက်ကအီလ်မီတက်ဖီနီမှာအလွန်အင်တန်မှမြင်မာတဲ့ပုံကူဒါကြောင့်မလို့လေတိတယ်ဟိုမှာအီမာမ်ဘူနီဖာရာမ်တူလာလိုက်ရှိရောက်တော့ဒါရအပ်တူတသဝုတ်ကဲကိုရောက်သွားမယ်ပြောရင်ကျွန်တော်တို့ကဆွဲပြီးဒလီလ်ပေးတယ်ဖြစ်အီမာမေအဘူနီဖာရာမ်တူလာလိုက်ရှိရောက်တော့ဒါပေရတိုင်းလည်းမလုပ်ဘူးချက်အောင်မှလက်ပိုက်ပြီးနမာခတ်တယ်ဆိုတော့ကြော်ကြတယ်ဘာကြောင့်လဲဆိုတော့ဒါသူကအီလ်မီတက်ဖီနီမှာသူပြောတဲ့ဆာဟီဘီကီတာဘ်ဆာဟီဘီမဇဟဘ်အထဲမှာရှိတယ်امام شافعی رحمۃ اللہ علیہ پیا علم کو بلاو ٹن بو ٹھا لے امام شافعی منے مکاؤں دنا سناو بلاو ٹن بو ٹھا لے امام محمد رحمۃ اللہ علیہ گا امام شافعی یہ اپھی لے تو اپھی کرا امی یہ دوتیا یوجا اپھی لے تو رے سیا لے تو رے امام منی پائے دبے اے تو امام محمد رحمۃ اللہ علیہ نے دین ٹاؤں جی بوا ما بے پیو رے چنو سا پھٹ چھے امام محمد رحمۃ اللہ علیہ گا ٹلی گو ما تو یہ دین یہ خدمت چھی ہلو امام محمد رحمۃ اللہ علیہ کو رنگتا صاف ہو اتے ماشی ما اچھی نہیں سی نا نیو پی بو اتے اچھی تچھی میں آ رہے انا با لے تو دی یوا نی پی رو نو دے تیوا ہوں حدیث کے مو تو آ رہے اری اچھی لان ما مین سی پی رو تو آ رہے اری اچھی بے آ رہے ارو نی پھٹ جی ای مین سی پی تو آ نی لے اچھی ما لائی پی پھا یا میں یا رہے جنو پھٹ ما امام شافعی رحمۃ اللہ علیہ بے نی پی لائی پی رو صاف پی رو تو آ رہے یوا یوٹ دے دی امام محمد رحمۃ اللہ علیہ نیم بوانی نا ٹھاؤں بھی تو آ رہے پیان لا بھی تو پھٹ بھی پیے بھی لائی لا رہے ائی لو میو نیت پاؤں میا سا پھٹ چنو لو سوئی دی نے امام شافعی ہو جو پیو مو پیو سا با پیو کو امام شافعی رحمۃ اللہ علیہ یہ پیا ائی لو بلاو دی دین علم کو چھڈا چنو لو سوئی نئے لان شاؤ بھی لائی کھے سوئی توں یے میاں نی سوئی مین مین پھٹ تو نی رو لو پیو بھی رو چن گے ائی نو لے چنو رو امام نو مپھی ائی لو ائی نیاں بے پھٹ ائی لو چھ میاں ما بھی لو دوں با အဲ့တော့ပြောချင်တာအဲ့ဒါအဲ့တော့နှလုံးသားထဲမှာရှိတဲ့ဟိုလိုဒီလိုအဲ့ဒီဟာတွေကိုမထုတ်သေးကာလပတ်လို့ကြီးဝတဲ့အီမန်နဲ့ကြီးဝတဲ့တကွာရရှိမှာမဟုတ်ဘူးတဲ့မူဂျာဟစ်ရာမ်တူလာလိုက်ကကျတော့ဘာအမိန့်ရှိလဲဆိုရှရာအလကုမ်မင်နဒ်ဒီနီမာဝတ်ဆာဘီဟီနူငါအလ္လာဟ်ကတဲ့ရှရီအတ်အဖြစ်နဲ့ငါအလ္လာဟ်ကသတ်မှတ်ပေးလိုက်တယ်တဲ့နီလန်းနေကိုအတင်းရဲ့အရင်မှလည်းပဲဟိုနူအလိစလမ်လက်ထက်မှာကတဲ့ရှရီအတ်ကိုအလ္လာဟ်သတ်မှတ်လိုက်အဲ့ဒီရဲ့အရင်မှာရှိတဲ့နဗီတွေကတရှရီအီနဗီမဟုတ်ဘူးနဗူဝတ်ကြရယ်ရိုးရိုးနဗူဝတ်တယ်ဒါမဲ့ဟာဇနူအလိုင်စလမ်ကနေစပြီးတော့မှကရှရီအတ်ရဲ့အမိန့်နေစတယ်ဒီလိုလုပ်ရင်ဒီလိုလုပ်ရမယ်ဒီလိုမလုပ်ရအဲ့ဒီအရင်မှာကတခလီကီနီဇမ်ပဲရှိတာဒါကြောင့်မလို့ဟာဇနူအလိုင်စလမ်ရဲ့ဟိုအရင်မှာကဘာမှရှရီအတ်ရဲ့ပါပန်ဒီတွေမရှိဘူးဘာကြောင့်လဲဆိုလူတိုးပွားရေးအတွက်ပထမအဆုံးတခလီကီနီဇမ်ကိုချတယ်တခလီကီနီဇမ်ကိုချရတဲ့အတွက်ဒီကနေ့မောင်နှမနှစ်ယောက်မွေးတယ်နောက်ရက်မောင်နှမနှစ်ယောက်မွေးတယ်ဒီဘက်ကနေယောက်ျားလေးဟိုဘက်ကမိန်းကလေးနဲ့အလိုအပြန်အလှန်ပေးစားအတိအကျဒီတခလီကီနီဇမ်လူဦးရေဖြစ်မြောက်လာရေးအတွက်စီမံပေးလိုက်အဲ့ဒီနောက်ပိုင်းမှာလူတွေဖြစ်မြောက်လာပြီးတဲ့နောက်မှာတရှီအီနီဇမ်ဖြစ်သွားတယ်မောင်နှမကြီးယူလို့မရဘူးအမေယူလို့မရဘူးအမေကတော့အရင်ကလေးဟဲ့လည်းယူလို့မရအမေဦးရာကျွန်တော်တို့အစ္စလာမ်တမိုင်းမှာမရှိဘူးဗမာတမိုင်းမှာရှိတယ်။ဖယားကိုတိုင်ကအမေဦးရယ်၊ဘယင်ကိုတိုင်ကအမေဦးရယ်။ပြီးရင်သူတို့ကမွတ်စလမန်ကိုဘဲမကောင်းပြောတာ။တမိုင်းကိုလေးလာကြည့်လိုက်။ဒါဘသူမှပုတ်ခတ်ပြီးပြောတာမဟုတ်တမိုင်းအစ်စ်ပဲ။ကျွန်တော်တို့အစ္စလာမ်မှာကဟောဘာအာဒမ်လက်ထက်ကလေးကနေမောင်းလဲနမလဲပေးစားတယ်ဒါပေမဲ့အမေနဲ့ပေးစားတာဘယ်မှာမှမရှိဘူး။တမိုင်းမှာမရှိဘူး။ဟိန္ဒူမှာကြည့်မလား။ညီမချင်းပြက်တနာအမေကိုမိသွေးကိုချောင်းလို့ပြက်တနာဒီဖယားတွေမဟာရမ်
महाभारत सुरे भैया तमायो कमियारो थम में ची में सुई ऐडे मार तू याले में भैयारे अच्छी निंचाने मयालू ला हाँ पोंगी मोहू महिमा ते याव अटवने हो मा चंदर माग्रा तूडे मीने भैयाये महिमा उचाकू निजाई तो मो कोंगे ने पिछा लाई दे यीरे हो पे बुला यीरे मान मुई अपो मा एंगे दे अप्यायों भैया سوچے آرے ایڑی لا سندہ پھیاو جیرے پیچھا بھی عذاب پی لائی چاو تو ماں چھی بھی رو دو اسلام ماں باما میاشو دے تمائیں مشیو گونگے تی کھانے یو دھارا یو چا پیتا لو یو دھارا تو رو چینہ لو یو دھارا مینے بات تو اپنے چینہ لو پیزارے عائشہ رضی اللہ تعالیٰ نگو عائشہ رضی اللہ تعالیٰ نگا چی چی ننے نے یو دھارا میا بات چین جانے سنشن لے بے اپشیا چینیا ماں میں اری ہاری कोई नींदू ही नहीं मलूर है पियतना मशीन ऊड़े डा बहुत आये कॉल तो रोपीरी का मजी डा तो ना उमानों ऐसा हो लाये हुए रे मयालो यहाँ ना खैर मशीन डा ना उमाचन और तो छोट रो ये ऐ अपी अपाई दी चनो फलाया और अल्लाह जी में चनो रो ठेंडे ही ना मुबाजी कम्यारो इस्लाम में तमु बेमाती माले को अपन फलाय अल्लाह माफ लो तो मुबाजी खना डेठी लो लाए نلونگار ما شیرے ایمان گرو مٹھو دو ملا دیدی لو پی وچی دا اسلام اسلامی نظریہ نے عقائد تے لو یتے آلو اشی ما چھا بھی رو چی ہو بھی تایے تے ما چھا جی دا دا کرسچن چھا جی دا ہندو چھا جی دا بودھا چھا جی یہ بھی دو لو چی عقل نے لے بہا کائی لے پیورا نے لوڈا نے لے بہا نی لے پیر ما اسلام لے کھا ارا ما اسلام اسے چنورو بدو ما پوکھا بھی پیورا مو तोमा तसु अति ओरे सुना सीजरा तुरो ये ईमान अचीजो ईमान फरिश्ते ये मिशन या अपने लेता ताले अपने फरिश्ता ले तू बेर तो याँ का तकुरे में याँ शेम जाग रहा तुरो मशीन है लेकिन ये डिले मशीन है ना ज़िंदगी गबाटी दुए ले शेम जाने ही माँ मगर लोग क्या अंदर कोई वो दबाव में पाउडर दबू उमा हिंदू रेला चोरे आलो सूला भी तो नौ सौ अचीजों बदुले जो ईश्वर रे बेमाल है जो तूने पते पोंगे तू ही ना हुई ये चीज़ है हाँ और भी तो रो कौन ना बे प्यार दोखा याऊं नहीं भी प्यार खाने भी हाँ दजामिया चौपिया इतने दो आलोरे नौची लाई दे ओ हम अप्यार लाऊं दोखा याऊं नहीं प्यार दोखा याऊं नका के यार बदुआ चीरा हाँ वो बोले अपने साइन है चीबा अब दजामिया लाके मां फयारा मां छंदा यार है जो दजामिन कीला फया कीला दजामिया बेपोंगा ने जो अतीजा बदुआ मुदी दजा कीला फया कीला लो मेरो सही सूर दा अकल इस्लाम का प्योर है हे मोहम्मद हलाल हराम नालेम हिदायत नालेम ओ मोहम्मद जन्नत जहन्नम नालेम तीरी दुआ मिनो आलो नारा मोहम्मद ये अनौलाए औमे में मोहम्मद को ले सीकन तम्मा लगी मिनोरे आलों ले सीकन तम्मा हाँ पैसों मो आलों ना थे मावे बे जाऊं ताऊ जी मामा मो ना बदुमा कुजियाम लो केजियाम लो इस्लाम बोलो इस्लाम अचाऊं जोरा मो अपिए ने ठबी लेला आलों लेला आलों जी ऐसे न्यान दबो पावला अब तो खना खना ले चनो प्योबु अरे अल्लाह सुने चनो रो लखन कुरमिस सिस्टम गोले अल्लाह बाबू ले ले मैं गोले ना वसीयत लोटे हदन नू अल्लाह इस्लाम को ना अल्लाह वसीयत लोटे रे मार देंगे रे अते शरीयत को माफी भी हुआ सावलाम बो अरो अते गोले ना अल्लु बे शरीयत ले पी रे पी रो वसीयत लोटे अरे दीन बो माम म्यां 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 बालो अमले नी अरो तमानों में सिस्टम गोले حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کا امیشی رہے شرعتوں و من حاجہ سورہ مائدہ ماں یہ آیت پا رہے ہیں یہ آیت ادب عبالے سبیلہ و سنہ لہن شریعت سورہ لہن من حاجہ سورہ کا لہن دے شریعت یہ نیلن طریقاری ارہ وہ امیشی رہا رہے قرآن ماں آیت تو امیشی رہے قل ماں يعبوكم لبل يعبوكم ربي لولا دعائكم بال ايات سير كل ما يعبوكم ربي لولا دعائكم اري ادي بها بالي سو ين
دعاؤكم لو أريما بارا لو لا دعائكم أي دعاؤكم سورة أدي بيغارة منو يه إيمان نيغو منو يه إيمان نيغو أرو كيو دي ناغا ديما أدي دارو آيات كوية تفصيل لو لائي أرو إنو كوية دو كوية إيمان نيغو ميتة آن لو كوية دعاريغو پوبیرو ما لو جا إيمان نيغو بيورا أرو إيمان تورا ني يورا و أديغا امام بخاري رحمۃ اللہ علیہ ہمیشہ جن اللہ سمے چنرو عمل لو نائیں توفیق چھنی نمبر آمین دینے رو درشی بار ما سے